أعوذ بالله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وممن خلقنا أمة يهدون بالحق وبه يعدلون إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما جنو جڑا درود و سلام ہوندا ہے او باواز بلند پڑھ لو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ اللہ تعالی دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد خطیب پاکستان فاضل شہید اخی کبیر حضرت علامہ مولانا حافظ محمد اسلم آبدی صاحب دامت برکاتہم العالیہ آپ نے زینت الحفاظ عاشق رسول فدائے اولاد بطول عزت ماب جناب حافظ بشارت علی صاحب اور انہاں دے برادران دا محبت نامہ اس طالب علم تک پہنچایا میرے مشرق دے عظیم علماء کرام بزرگ اور میرے نوجوان ساتھی بالخصوص شہنشاہ نقابت جناب عاشق رسول شمس سلطانی صاحب سلمہ آپ بھی تشریف فرمانے حضرات ذی وقار صحیح بات تو یہ ہے کہ میرے برادر مکرم ہر لحاظ دے نال ایک مکمل خطاب فرما چکے اور چونکہ میں ایک طالب علم دی حیثیت نال حاضر ہاں دعا ہے کہ اللہ کریم سب دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اتنی محبت دے نال حکم فرمایا اور میں اے عرض بھی کیتی کہ جی میں توبہ ٹیک سنگھ چاہوں اور پھر میں کہا جی میرا آج بھی پروگرام توبہ ٹیک سنگھ ہی ہے لیکن یہ فرمان لگے کہ تو آنا ہی آنا ہے تو بہرحال تواڈے جیسے حضور دے غلامہ دی زیارت مقصود ہے اللہ کریم حق سچ بیان کرن دی سن کے سنا کے اللہ ادتے عمل کرن دی توفیق عطا فرمائے حافظ صاحب نے اپنے والدین دے اشالے ثواب واسطے اس بابرکت محفل پاک نو سجایا میں ایک بات ضرور عرض کرنا کہ کیا یہ جڑا کم حافظ صاحب نے کیتا ہے اور انہاں دے برادران نے کیتا ہے یہ انہاں نو قرآن آکھیا سی کہ تسی کرو قرآن دا حکم سی صحابی رسول حضرت عمر بن جمور رضی اللہ تعالیٰ عنہ آپ ایک دن بیٹھے بیٹھے خیال آ گیا کہ کول مال بڑا ہے اونا ہوئے کہ اے مال انجے ہی کول رہ جائے تو موت آ کے شکنجہ کس لے
اور ایک قبر دے اندر مال میرے واسطے بجائے رحمت بنن دے زحمت بن جائے، اس مال دا میں کی کراں، میں کتھے خرچ کراں، میں کیویں اور کدے تے خرچ کراں؟ اے خیال آندے ہی صحابی رسول نو جتی پانی یاد نہ رہی، دوڑے دوڑے تواڈے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ حاضر ہوئے، عرض کیتی آقا میرے کل مال بڑا ہے، ذرا فرما دیو میں کتھے خرچ کراں؟ تو کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر صحابی نے اجے عرض کیتی ہے، اللہ نے فرمایا جبرائیل جی رب جلیل، فرمایا سوال اج صحابی پیا میرے محبوب دی بارگاہ وچ کردا ہے، جاؤ قیامت تک آن والے میرے محبوب دے غلاماں واسطے قرآن دی صورت وچ جواب لے جاؤ کہ اگر کول مال ہوے تے اون کتھے خرچ کرنا ہے تے کیویں خرچ کرنا ہے؟ حضرات قرآن آ گیا کہ یسالونک ماذا ینفقون، اللہ نے فرمایا اے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم اگر توانوں کوئی پوچھے کہ میرے کول مال بڑا ہے تے میں کتھے خرچ کراں، میں کیویں خرچ کراں؟ اگر خدا زبان دتی ہوئے بزرگاں نو علماء نو کڈ کے جملہ کہن لگا، اگر زبان کم کر دی ہوئے تے اللہ دے قرآن نو سن کے ضرور بولیا جے، میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر جبرائیل امین حاضر نے کہ سونیا رب فرما رہا ہے اگر توانوں کوئی پوچھے کہ میں اپنا مال کتھے خرچ کراں تے کملی والیا تسی فرما دیو کہ کل ما انفقتم من خیر فللوالدین، کہ اگر کول مال ہوے تے سب تو پہلے اپنی ماں اور اپنے باپ تے خرچ کریا کرو۔ جنوں اس جملے دا لطف آیا ہے جس گردن ہلانی اونوں معافی ہے، جدے کول زبان ہے ہلا کے رکھیا دو سبحان اللہ۔ تسی میرے کول قسم لے لو کہ پاویں امیر ہے یا غریب ہے، امام ہے یا مقتدی ہے، پیر ہے یا مرید ہے، جیڑا بندہ بھی جنی واری سبحان اللہ آکھے گا رب دے قدرت دے خزانے دے اندر کوئی کمی نہیں، او اونی واری بندے نو اجر بھی عطا فرمائے گا، او دے تے کرم بھی فرمائے گا۔ اتنی دوروں تسی آ کے اتنی دیر تے بیٹھے ہو اور مقصد اسالے ثواب ہے، اسالے ثواب دی محفل تو کچھ منہ بولو چالو گے تے کوئی اسالے ثواب ہوئے گا نا، کہ خالی ویلے ہیں بیک ٹور جانا ہے کہ اسی آئے ہیں۔ میرا ایک تسی جملہ یاد رکھنا، اے جڑی بعد بندے نو اپنی پرسنالٹی دا بڑا خیال ہوندا، یار نہیں ہماری پرسنالٹی بڑی ہم نے نہیں بولنا، میں کہ کوئی گل نہیں مرن تو بعد ساریاں پرسنالٹیاں ایتھے ہی رہ جانیاں، ایک رسول اللہ دی غلامی دی پرسنالٹی ہے جڑی قبر وچ وی نال جائے گی حشر وچ وی نال جائے گی، جنوں جڑا بول سکدا ایک بار ذرا کہہ دو سبحان اللہ۔ بعد بندے کہندے نے یار ویکھیا سی تسی او مولوی صاحب ہر گل نہ لاندے سن آکھو سبحان اللہ، پیار بندے دے دل وچ ہوندا جی کہ ضروری ہے کہ مولوی دی اکھے لگ کے بندہ سبحان اللہ آکھے۔ میں کہ میرے برادر مکرم اگر پیار دل وچ سی تے پھر تے ایتھے اون دی وی لوڑ کوئی نہیں سی، گھر ہی بیٹھیا رہنا سی، خدا گھر بیٹھیا وی تے دلاں دے بھیت جاندا ہی ہے نا۔ اج اسی کسے واسطے آئے ہاں، کل اسی چلا جانا، کل کوئی ساڈے واسطے آ کے بیٹھے گا، پھر تو میں قبر وچ اسی پکاراں گے، پھر تو قبر وچ رولا پائے گا، او ہے کوئی مگروں پڑھ کے بھیجن والا؟ اج کسے واسطے چنگا بی بو کے جائے گا، کل تیرے واسطے بھی آن والا ہاتھ اٹھا کے دعا کرے۔ اور بندہ ویسے بھی حضور دی غلامی دا دم پر کے بیٹھا ہوئے، میرے کریم آقا نو تے اپنے امتی دے نال حضور نو پیار ہی بڑا ہے۔ چند منٹ میرا ٹائم ہے اور میں
ਮੇਰੀ ਵੈਸੇ ਵੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੁੰਦੀ ਸਾਲੇ ਸਵਾਬ ਦੀ ਮਹਿਫਲ ਤੇ ਲੰਬੀ ਚੌੜੀ ਤਕਰੀਰ ਨੂੰ ਨਾ ਛੇੜਿਆ ਜਾਏ। ਹਰ ਬੰਦਾ ਦੂਰੋਂ ਨਜ਼ਦੀਕੋਂ ਕੋਈ ਆਇਆ ਹੁੰਦਾ ਔਰ ਆਪਣੇ ਮਾਮਲਾਤ ਹੁੰਦੇ ਨੇ। ਆਓ ਜ਼ਰਾ ਸੁਣੋ, ਕਰੀਮ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੂੰ ਤੇ ਆਪਣੀ ਉਮਤ ਨਾਲ ਹਜ਼ੂਰ ਨੂੰ ਇਤਨਾ ਪਿਆਰ ਹੈ ਤੇ ਅੱਗੋਂ ਉਮਤੀ ਨੂੰ ਵੀ ਚਾਹੀਦਾ ਕਿ ਆਪਣੇ ਮਹਬੂਬ, ਵੈਸੇ ਵੀ ਹਰ ਬੰਦਾ ਹੀ ਪਿਨਾਰਾ ਮਾਰਦਾ ਗੁਲਾਮੀ ਰਸੂਲ ਮੈਂ ਮੌਤ ਕਬੂਲ ਹੈ, ਗੁਲਾਮੀ ਰਸੂਲ ਮੈਂ ਮੌਤ ਕਬੂਲ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਗੁਲਾਮੀ ਰਸੂਲ ਚ ਮੌਤ ਕਬੂਲ ਹੈ ਪਰ ਆਪਣੇ ਨਬੀ ਦੀ ਅਜ਼ਮਤ ਸੁਣ ਕੇ ਬੋਲਣਾ ਕਬੂਲ ਨਹੀਂ, ਮੌਤ ਕਬੂਲ ਹੈ। ਲੇਕਿਨ ਇੱਕ ਬਾਤ ਯਾਦ ਰੱਖਣਾ, ਨੌਕਰ ਉਹਨੂੰ ਨਹੀਂ ਆਉਂਦੇ ਕਿ ਜਿਹਦੇ ਸਾਹਮਣੇ ਉਹਦੇ ਮਾਲਕ ਦਾ ਜ਼ਿਕਰ ਛਿੜੇ ਤੇ ਉਹਦਾ ਵਜੂਦ ਪੱਥਰ ਦਾ ਹੋ ਜਾਏ। ਨੌਕਰ ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਿਹਦੇ ਸਾਹਮਣੇ ਉਹਦੇ ਮਾਲਕਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਛਿੜੇ ਉਹਦਾ ਤਨ ਵੀ ਰਕਸ ਕਰੇ ਉਹਦਾ ਮਨ ਵੀ ਰਕਸ ਕਰੇ। ਕਿ ਮੈਂ ਆਪਣੇ ਅੱਲਾਹ ਔਰ ਉਹਦੇ ਰਸੂਲ ਦਾ ਜ਼ਿਕਰ ਸੁਣਨ ਵਾਸਤੇ ਆਇਆ। ਆਓ ਜ਼ਰਾ ਸੁਣੋ, ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਮੇਰੇ ਆਕਾ ਨੂੰ ਆਪਣੀ ਉਮਤ ਨਾਲ ਕਿਤਨਾ ਪਿਆਰ ਹੈ। ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਜਿਤਨੇ ਨਬੀ ਹੋਣਗੇ ਨਾ ਉਤਨੇ ਹੀ ਮਿੰਬਰ ਲੱਗੇ ਹੋਣਗੇ। ਉੱਚਾ ਕਹਿ ਦਿਓ ਜ਼ਰਾ ਮਿਹਰਬਾਨੀ, ਫਿਰ ਇੱਕ ਵਾਰੀ ਜ਼ਰਾ ਜ਼ੌਕ ਦੇ ਨਾਲ ਕਹਿ ਦਿਓ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਫਰਕ ਸਿਰਫ ਇੰਨਾ ਕਿ ਤੁਸੀਂ ਇੱਥੇ ਬਹਿ ਕੇ ਉਡੀਕਦੇ ਸੋ, ਵੈਸੀ ਸਫ਼ਰ ਚ ਤੁਹਾਨੂੰ ਬਹਿ ਉਡੀਕਣੇ ਸਨ, ਟਾਈਮ ਹੋਣਾ ਹੀ ਹੈ। ਸੁਣਿਆ ਜੇ ਜ਼ਰਾ, ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਜਿਤਨੇ ਨਬੀ ਹੋਣਗੇ ਨਾ ਉਤਨੇ ਮਿੰਬਰ ਲੱਗੇ ਹੋਣਗੇ। ਹਰ ਮਿੰਬਰ ਤੇ ਹਰ ਨਬੀ ਬੈਠਾ ਹੋਵੇਗਾ ਪਰ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਮਿੰਬਰ ਖਾਲੀ ਹੋਏਗਾ। ਸਰਕਾਰ ਰੱਬ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਸਜਦਾ ਰਹੇ ਹੋਣਗੇ, ਸਾਰੇ ਨਬੀ ਮਿੰਬਰਾਂ ਤੇ ਬੈਠੇ ਹੋਣਗੇ ਪਰ ਮੇਰੇ ਕਰੀਮ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦਾ ਮਿੰਬਰ ਖਾਲੀ ਹੋਏਗਾ। ਸਰਕਾਰ ਰੱਬ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਸਜਦਾ ਰੇਜ ਹੋਣਗੇ, ਆਵਾਜ਼ ਆਏਗੀ ਸੋਹਣਿਆ ਸਾਰੇ ਨਬੀ ਮਿੰਬਰਾਂ ਤੇ ਨੇ, ਤੁਸੀਂ ਸਜਦੇ ਦੀ ਹਾਲਤ ਚੋਂ ਮੇਰੇ ਤੇ ਤੇਰੇ ਕਰੀਮ ਆਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਸਰਕਾਰ ਰੱਬ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਅਰਜ਼ ਕਰਨਗੇ, ਯਾ ਅੱਲਾ ਮੈਂ ਆਪਣੀ ਉਮਤ ਦੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਦੀ ਦਰਖਾਸਤ ਲੈ ਕੇ ਆਇਆ, ਆਪਣੀ ਉਮਤ ਦੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਦੀ ਦਰਖਾਸਤ ਲੈ ਕੇ ਆਇਆ। ਅੱਲਾ ਫਰਮਾਏਗਾ ਫਰਿਸ਼ਤਿਓ ਜੀ ਮੌਲਾ, ਫਰਮਾਏਗਾ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਦੀ ਉਮਤ ਦਾ ਰਜਿਸਟਰ ਲਿਆਓ, ਮੇਰੇ ਹਬੀਬ ਦੀ ਉਮਤ ਦਾ ਰਜਿਸਟਰ ਲਿਆਓ। ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਰਜਿਸਟਰ ਆਏਗਾ ਅੱਲਾ ਫਰਮਾਏਗਾ ਲੈ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਉਮਤ ਦਾ ਰਜਿਸਟਰ ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਵਿੱਚ ਲੈ ਲਓ। ਸੋਹਣਿਆ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਗੁਲਾਮਾਂ ਦਾ ਨਾਮ ਬੋਲਦੇ ਜਾਓ, ਮੈਂ ਬੇੜਾ ਪਾਰ ਲਈ ਜਾਣਾ ਤਾਂ ਕਿ ਮੁਨਾਫਕਾਂ ਦੇ ਚਿਹਰੇ ਕਾਲੇ ਹੁੰਦੇ ਜਾਣ, ਆਸ਼ਕਾਂ ਦੇ ਚਿਹਰਿਆਂ ਤੇ ਉਜਾਲੇ ਹੁੰਦੇ ਜਾਣ। ਨਾਰੇ ਤਕਬੀਰ, ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਾ, ਨਾਰਾਏ ਤਹਿਕੀਕ, ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ। ਨੂੰ ਉਲਮਾ ਨੂੰ ਕੱਢ ਕੇ ਇੱਕ ਜੁਮਲਾ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਿ ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ ਜਿਹੜਾ ਹੈ ਇਹ ਹਰ ਇੱਕ ਦੇ ਹਿੱਸੇ ਨਹੀਂ ਆਇਆ, ਸਿਰਫ ਹਜ਼ੂਰ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਦੇ ਹਿੱਸੇ ਆਇਆ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾ ਕਹਿ ਸਕਦਾ ਹੈ ਉਹ ਕਹਿ ਲਿਆ ਤੇ ਬਾਕੀ ਮਰਜ਼ੀ ਕਰਿਆ ਜੇ। ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ ਨਹੀਂ ਨਹੀਂ, ਇਹ ਸਿਆਸੀ ਹੱਥ ਨਾ ਖੜੇ ਕਰੋ ਕਿ ਹੱਥ ਕਿਧਰੇ ਤੇ ਵੋਟ ਕਿਧਰੇ। ਮੈਂ ਵੇਖਾਂ ਜਾਂ ਨਾ ਵੇਖਾਂ, ਪੀਰ ਸਾਹਿਬ ਯਾਲ ਕੋਈ ਆਲਮੇ ਦੀਨ ਦੇਖੇ ਨਾ ਦੇਖੇ, ਪਰ ਮਦੀਨੇ ਦਾ ਤਾਜਦਾਰ ਆਪਣੇ ਨੌਕਰਾਂ ਨੂੰ ਸੁਣ ਵੀ ਲੈਣੇ, ਆਕਾ ਦੇਖ ਵੀ ਲੈਣੇ, ਜਿਹਦਾ ਇਹ ਅਕੀਦਾ ਉਹ ਕਹਿ ਦੇਣਾ ਬਾਕੀ ਰਹਿਣ ਦੇਣਾ। ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ, ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ, ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ, ਨਾਰਾਏ ਤਾਕੀ ਸੱਚਦੀ ਮੁਰਸ਼ਦੀ। ਅਜ਼ਰਾਤ ਤੋਂ ਜਨਾਬੀ ਵਾਲੀ ਮੈਂ ਬਾਤ ਅਰਜ਼ ਕਰ ਰਿਹਾ, ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਲੈ ਮਹਬੂਬਾ ਆਪਣੀ ਉਮਤ ਦਾ ਰਜਿਸਟਰ ਹੱਥ ਵਿੱਚ ਲੈ ਲਓ। ਸੋਹਣਿਆ ਤੁਸੀਂ ਗੁਲਾਮਾਂ ਦੇ ਨਾਮ ਲਈ ਜਾਓ, ਮੈਂ ਭੇੜਾ ਪਾਰ ਲਈ ਜਾਣਾ, ਮੁਨਾਫਕਾਂ ਦੇ ਚਿਹਰੇ ਕਾਲੇ ਹੁੰਦੇ ਜਾਣ, ਆਸ਼ਕਾਂ ਦੇ ਚਿਹਰਿਆਂ ਤੇ ਉਜਾਲੇ ਹੁੰਦੇ ਜਾਣ। ਜਨਾਬੇ ਵਾਲੀ ਨਬੀ ਕੇ ਚਾਹਨੇ ਸੇ ਕੁਛ ਨਹੀਂ ਹੋਤਾ, ਨਬੀ ਕੇ ਚਾਹਨੇ ਸੇ ਕੁਛ ਨਹੀਂ ਹੋਤਾ। ਅਲਾਮਾ ਕਾਜ਼ੀ ਅਯਾਦ ਨੇ ਸ਼ਿਫਾ ਸ਼ਰੀਫ ਦੇ ਅੰਦਰ ਲਿਖਿਆ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਉਠਾ ਕੇ ਕਹਿਣਾ ਮੇਰਾ ਇਮਾਨ ਹੈ, ਮੇਰਾ ਯਕੀਨ ਹੈ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਉਹ ਹੀ ਹੋਵੇਗਾ ਜੋ ਕਮਲੀ ਵਾਲਾ ਚਾਹੇਗਾ। ਕਿਆਮਤ ਵਾਲੇ
والے دن ہوئی ہوئے گا جو میرے کریم آقا جان گے. حضرات ذرا توجہ فرمانا, قیامت والے دن سرکار رب دی بارگاہ وچ عرض کرن گے, یا اللہ جلدی جلدی میری امت دا حساب لے. چلو قوم تے ساری اگے حساب تو پریشان ہے, تسی تے تاں پریشان ہوو جے اسی لوارث ہو وئیے. او جنہ دا وارث مدینے دا تاجدار ہوے او کیوں پریشان ہون؟ میرے کریم آقا رب دی بارگاہ دے اندر عرض کرن گے, یا اللہ جلدی جلدی میری امت دا حساب لے. آواز آئے گی محبوبہ کدی جلدی ہے, سنیا جے غور دے نال, محبوبہ کدی جلدی ہے, یا اللہ جلدی جلدی میری امت دا حساب لے. آواز آئے گی سنیا کدی جلدی ہے, سنو میرے کریم آقا رب دی بارگاہ دے اندر عرض کرن گے, یا اللہ اج قیامت دا دن ہے, قیامت دا دن ہے, حشر دا میدان ہے, دھوپ بڑی سخت لگی ہے, گرمی پڑی ہے, میری امت دھوپے کھلوتی ہے, محمد کولو برداشت نہیں پیا ہوتا. میری امت دبے کھڑی ہے, میرے کولو برداشت نہیں پیائے ہوں گا. ایمانداری دے نال دسیا دے, جیڑا نبی اپنے نوکر دے وجود تے سورج دی کرن برداشت نہیں کر سکدا, او جہنم دا سیک کیویں برداشت کرے؟ نبی اپنے امت دے وجود تے جنابے والی سورج دی کرن میرے کریم آقا برداشت نہیں فرما رہے, او جہنم دا سیکی میں برداشت کرے گا؟ پھر میں دی کہاں گا, اے جہنم میں میں تو کیا, میرا سایہ نہ جائے گا, اے جہنم میں میں تو کیا, میرا سایا نہ جائے گا, کیونکہ رسول پاک سے دیکھا. چار دیہڑے بندہ پنڈ دے چودھری دی حویلی چ بہندا رہے نا, تے الیکشن دے دن چودھری صاحب دے کم جڑا نوجوان آیا ہوئے, تے چودھری صاحب وچ انسانیت ہوئے سہی, الیکشن ہرن یا جتن واندے نے, یار انہاں بندیاں نوں بلاؤ وہ جڑے میرے کام آئے نا. ایمان نال دس, جڑا چار دیہڑے جس چودھری دے نعرے مارے نے, چودھری انہاں کامیاں دی کنڈ نہیں لگن دیندا؟ اوے اسی کسے چودھری دے منن والے تے نہیں, اسی مدینے دے تاجدار دے منن والے ہاں. جے پنڈ دا چودھری اپنے کامیاں دی کنڈ نہیں لگن دیندا, تے دس روزے اشر کملی والا اپنے نوکراں دی کنڈ کتھے لگن دے؟ اے حضور دی نسبت دی وجہ تو مقام ہے, کوئی یہ نہ سمجھے کہ میرے کل پیسے دی وجہ تو ہے, علم دی وجہ تو ہے, گدی دی وجہ تو ہے. آج سن کہ قیامت والے دن ساریاں امتاں جتنے بھی جنتی ہون گے, ساریاں امتاں دے جنت دے دروازے دے اگے کھلوتے ہون گے, پر جنت دا دروازہ بند ہوئے گا. پتہ کیڑے کیڑے جنتی کھلوتے ہون گے؟ جنہ 500 سال روزے رکھے. کیوں پریشان ہو گیا؟ ہوں تو ٹر گئے نے, کوئی نہیں رکھاندا تہانوں, اچھا ذرا کہہ دو سارے سبحان اللہ. 500 سال جنہ روزے رکھے, تے 700 سال جنہ نمازاں پڑھیاں, انہاں دی اتنی اتنی لمبیاں عمراں سن, جنت دے دروازے اگے کھلوتے نے. یا اللہ جنت دا دروازہ ہی کھول دے, جے جنت اپنے فضل دے نال دے دتی آ. آواز آئے گی نا نا, جے جنت دا دروازہ نہیں کھلے گا,
اگر اے جملہ سن کے میں صرف اس بزرگاں نوں میں بار بار کہہ رہا ہوں, میرا مطالبہ بزرگاں نال نہیں, اس نوجوان نال تے میرا اکا ہی نہیں. وہ نہیں بولے گا نوجوان کہ جی جوانی موبائل لے گیا, وہ بچارا بولن جو کہیں نہیں رہا, نہ گوڈیاں گٹیاں نہ سینے جان رہ گئی, وہ رہا ہی چوکاں جو گا گیا یا تھڑیاں جو گا گیا. بولے گا وہی جدے سینے جس کے رسول کا چراغ بلدا ہوے گا. ساری امت جنت دے دروازے اگے نے, یا اللہ جنت دا دروازہ کھول دے. آواز آئے گی نانا اج جنت دا دروازہ نہیں کھلے گا, 500 سال نمازاں پڑھیاں, 700 سال روزے رکھے, بڑے بڑے نفل پڑھے, عبادتاں کیتیاں, ریاضتاں کیتیاں, آواز آئے گی نانا اج جنت دا دروازہ نہیں کھلے گا. یا اللہ جنت دا دروازہ کدوں کھولے گا؟ فرمایا جب تک میرے حبیب دی امت نہ آ جائے میں جنت دا دروازہ نہیں کھولا گا. فرمایا جب تک میرے محبوب دی امت نہ آ جائے میں جنت دا, بولو بولو اے تہاڈی میری گل ہون رہی ہے, میں جنت دا دروازہ نہیں کھولاں گا جب تک میرے حبیب دی امت نہ آ جائے. اونی دیر تک تے جنت دا دروازہ نہیں کھلنا جب تک تسی میں نہیں جانا, تسی میں نہیں جانا. اللہ فرمائے گا محبوبہ اونی دیر تک میں جان ہی کسے نوں کیوں نہیں کیوں دینا ہے جب تک تیرا نوکر دروازے تے آ کے نہ کھلو. اسی اودوں نے سوچنا ہے کہ سانو بولنا بھی چاہیے کہ نہیں بولنا چاہیے. وہ یاد رکھو یار, میں سلام عقیدت پیش کرنا, ساری زندگی حافظ صاحب دے والد صاحب نے اینا دی تربیت کیتی ہے, جے مرنا جے تے حضور دی زندگی, حضور دی عزت تے مریا جے, جینا جے تے حضور دی عزت تے مریا جے. او پہلیو نوکر ہوندا ہی ہوئے, توجہ ذرا فرماؤ, نوکر ہوندا ہی ہوئے اور ویسے جوانی ہوئی ہے جڑی حضور دی عزت دا پہرا دیندیاں گزر جائے, سرکار دی عزت دا پہرا دیندیاں گزر جائے. حضرات تمہیں بات تک کر رہا علامہ جلال الدین سیوطی علیہ رحمہ, مہمان نے گرامی تشریف لے آئے, خوش آمدید کہنے ہیں. حضور دے غلامہ دی آمد جاری اور ساری اور اسی طرح رہنی ہے. جی جناب محترم چودھری دانیال عزیز صاحب اور جناب چودھری صدیق بھٹی صاحب حضور دے غلام تشریف لے آئے, میں آفیس صاحب اور انہوں نے برادران دی طرفوں خوش آمدید کہنا. اللہ کریم سب دا آنا قدم قدم دے بدلے اللہ کریم اجر عظیم عطا فرمائے. اللہ میں دیکھنا ساری زندگی آفیس صاحب دے والد صاحب نے انہوں دی تربیت کیسے کی تھی, پہلے حضور دا ملاد پڑھ کے حضور دا ملاد کر کے بکھایا ہے, تا اج انہوں دی اولاد کملی والے دا ملاد سجا کے بیٹھی ہے. علامہ جلال الدین سیوطی علیہ رحمہ, پتہ جے کون علامہ جلال الدین سیوطی؟ جنوں جاگ دیا مدینے دے تاجدار دا 75 واری دیدار ہویا. چلو جنوں اس چیز دا میں تے نہیں کہہ سکدا اینوں شوق ہے تے اینوں کوئی نہیں, حضور دے دیدار دا سارے نوں شوق ہے, جنوں جنہ شوق ہے اونے ذوق نال ذرا کہہ دیو سبحان اللہ. علامہ جلال الدین سیوطی علیہ رحمہ فرماندے نے میں قبرستان وچ گیا, فرماندے نے میں جا کے دیکھیا, میں فرماندے نے مراقبہ کیتا تے ہر قبر دے اندر نور ہی نور ہے, لیکن ایک قبر دے اندر فرماندے نے بڑا ہی نور سی. فرما آپ اس قبر والے دے کول جا کے بہ گئے, آپ نے فرمایا ساریاں قبراں دے اندر بڑا نور ہے پر تیری قبر دے اندر سب تو زیادہ نور ہے. آپ نے قبر دے باہر بہ کے آواز ماری, انہیں اندروں جواب دیتا. آپ نے جناب والی فرمایا او قبر والیا, آپ نے فرمایا او قبر والیا, انہیں اندروں جواب دیتا. آکھیا یا نبی دیا دیوانے کدھر آئے ہیں؟ آپ نے فرمایا یار تیری قبر دے اندر بڑا نور ہے, ایتی حکمت کی ہے؟ کہنے لگا جدو میں مر کے قبر میں جایا, جدو میں مر کے قبر
ਮੈਨੂੰ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੇ ਉਠਾ ਲਿਆ, ਜਿਵੇਂ ਹੀ ਉਠਾਇਆ ਉਹਨਾਂ ਨੇ ਪੁੱਛਿਆ ਮਰ ਲੱਭੂ ਕਾ ਤੇਰਾ ਰੱਬ ਕੌਣ ਹੈ, ਮਾਦੀ ਨੂੰ ਕਾ ਤੇਰਾ ਦੀਨ ਕਿਹੜਾ ਹੈ। ਅੰਦਾ ਫਰਿਸ਼ਤੇ ਸਵਾਲ ਪੇ ਕਰਦੇ ਨੇ ਮਰ ਰੋਈ ਜਾ ਰਿਹਾ। ਅੰਦਾ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਆਵਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਇਤਨੀ ਹੈ ਬੈਠੇ, ਇਤਨਾ ਖੌਫ ਹੈ, ਇਤਨਾ ਲਰਜ਼ਾ ਹੈ। ਅੰਦਾ ਮੇਰੇ ਕੋਲ ਬੋਲਿਆ ਨਾ ਗਿਆ, ਮੈਂ ਖਮੋਸ਼ ਹੋ ਗਿਆ, ਰੋਈ ਜਾ ਰਿਹਾ। ਅੰਦਾ ਮੈਂ ਦਾਏ ਬਾਏ ਵੇਖਿਆ, ਅੰਦਾ ਮੈਂ ਰੋਈ ਜਾ ਰਿਹਾ, ਮੈਂ ਦਾਏ ਬਾਏ ਵੇਖਿਆ, ਨਾ ਮਾਂ ਨਜ਼ਰ ਆਈ, ਅੱਜ ਨਾ ਅੱਬਾ ਨਜ਼ਰ ਆਇਆ। ਉਹ ਜਿਹੜੀ ਮਾਂ ਆਉਂਦੀ ਸੀ ਮੇਰੇ ਜਿਗਰ ਦਾ ਟੁਕੜਾ, ਅੱਜ ਉਹ ਵੀ ਨਹੀਂ ਆਈ। ਅੱਬਾ ਆਉਂਦਾ ਸੀ ਇਹ ਮੇਰੇ ਕਨਾਬੇ ਵਾਲੀ ਮੇਰਾ ਚੈਨ ਹੈ, ਮੇਰਾ ਸਕੂਨ ਹੈ, ਅੱਜ ਉਹ ਵੀ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ। ਜਰਾ ਤਵੱਜੋ ਫਰਮਾਣਾ, ਇਤਨੀ ਬਾਤ ਹੋਈ। ਆਂਦਾ ਉਹ ਯਾਰੀ ਦੇ ਦਾਅਵੇ ਕਰਨ ਵਾਲੇ ਅੱਜ ਉਹ ਵੀ ਕਬਰ ਚ ਨਾ ਆਏ, ਔਲਾਦ ਵੀ ਨਜ਼ਰ ਨਾ ਆਈ, ਭਰਾ ਵੀ ਨਜ਼ਰ ਨਾ ਆਏ। ਆਂਦਾ ਮੈਂ ਰੋ ਰਿਹਾ, ਰੋਂਦਿਆਂ। ਆਂਦਾ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ, ਇਮਾਮ ਜਲਾਲੁਦੀਨ ਸਿਊਤੀ ਨੇ ਲਿਖਿਆ ਕਬਰ ਵਾਲਾ ਕਹਿੰਦੇ ਮੈਂ ਰੋ ਰਿਹਾ। ਇੰਜ ਕਰਕੇ ਮੇਰੇ ਮੋਢੇ ਤੇ ਹੱਥ ਵਜਾ। ਆਂਦਾ ਮੈਂ ਪਿੱਛੇ ਮੁੜ ਕੇ ਵੇਖਿਆ ਤੇ ਆਵਾਜ਼ ਆਈ, ਕਿਉਂ ਰੋਨੇ, ਕੀ ਹੋਇਆ? ਜੇ ਅੱਜ ਮਾਂ ਨਹੀਂ ਆਈ, ਅੱਜ ਪਿਓ ਨਹੀਂ ਆਇਆ, ਅੱਜ ਯਾਰ ਨਹੀਂ ਆਏ, ਅੱਜ ਸੰਗੀ ਨਹੀਂ ਆਏ, ਅੱਜ ਰਾਤ ਨਹੀਂ ਆਈ, ਨਾ ਰੋ, ਕੋਈ ਨਹੀਂ ਆਇਆ, ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਤੇ ਨਹੀਂ ਨਾ ਛੱਡਿਆ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਹਜ਼ਰਤ, ਵਕਤ ਦੇ ਦਾਮਨ ਦੇ ਅੰਦਰ ਇਤਨੀ ਗੁੰਜਾਇਸ਼ ਨਹੀਂ, ਮੈਂ ਆਪਣੀ ਬਾਤ ਸਮੇਟ ਰਿਹਾ। ਤਵੱਜੋ ਦੇ ਨਾਲ ਜ਼ਰਾ ਸੁਣਿਆ ਜੇ। ਆਂਦਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਜਨਾਬੇ ਵਾਲੀ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਆਂਦਾ ਕਰੀਮ ਅਕਾਲੀ ਸਲਾਤ ਵਸਲਾਮ, ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਸਰਕਾਰ ਦੀ ਤਸ਼ਰੀਫ ਆਵਰੀ ਹੋਈ, ਮੇਰੇ ਕਰੀਮ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਨਾ ਰੋ, ਕੋਈ ਨਹੀਂ ਆਇਆ, ਪਰ ਮੈਂ ਤੇ ਆ ਗਿਆ। ਆਂਦਾ ਮੈਨੂੰ ਖਿਆਲ ਆਇਆ ਲੋਕਾਂ ਮੈਨੂੰ ਇਹ ਆਨ ਡਰਾਇਆ, ਇਹ ਤੇ ਰਾਤ ਕਬਰ ਦੀ ਉਹ ਤਾਲੀ ਮੈਂ ਸੁਣ ਜਾ ਉੱਥੇ ਉਹਨੇ ਆਉਣਾ, ਉਹ ਜਿਹਦੇ ਮੋਢੇ ਕੰਬਦੀ ਕਾਲੀ। ਅੰਦਰ ਮੇਰੇ ਕਰੀਮ ਅਕਾ ਅਲੀ ਸਲਾਤ ਵ ਸਲਾਮ ਸਰਕਾਰ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਕਬਰ ਅਨਵਰ ਦੇ ਹਜ਼ੂਰ ਕਬਰ ਦੇ ਅੰਦਰ ਆਏ, ਫਿਰ ਉਹ ਕਬਰ, ਫਿਰ ਮੈਂ ਆਪਣਾ ਜੁਮਲਾ ਕਵਾਂ, ਫਿਰ ਉਹ ਕਬਰ ਕਬਰ ਨਾ ਰਹਿ ਗਈ, ਉਹਨੂੰ ਅਰਸ਼ ਦਾ ਦਰਜਾ ਮਿਲ ਗਿਆ। ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਕਿਉਂ ਰੋਣਾ, ਮੈਂ ਜੋ ਆ ਗਿਆ। ਅਰਜ਼ ਕੀਤੀ ਮਦੀਨੇ ਦੇ ਤਾਜਦਾਰਾ, ਆਕਾ ਅੱਜ ਕੋਈ ਵੀ ਨਹੀਂ ਆਇਆ। ਫਰਮਾਇਆ ਛੱਡ, ਮੈਂ ਤੇ ਆਇਆ। ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਨੂੰ ਫਰਮਾਇਆ ਹੁਣ ਕਰੋ ਸਵਾਲ, ਅੱਗੇ ਇਹਨੂੰ ਮੈਂ ਪੁੱਛਦੇ ਸੋ ਤੇਰਾ ਰੱਬ ਕੌਣ ਹੈ, ਤੇਰਾ ਦੀਨ ਕਿਹੜਾ ਹੈ। ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਹੁਣ ਮੈਂ ਆ ਗਿਆ, ਹੁਣ ਕਰੋ ਸਵਾਲ। ਅੱਗੇ ਕੱਲਾ ਸੀ, ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਪੁੱਛਿਆ ਮਾ ਕੁੰਤ ਤਕੂਲ ਫੀ ਹੱਕੀ ਹਾਜ਼ਰ ਰਜੁਲ, ਦੱਸ ਐ ਸੋਹਣੀ ਸੂਰਤ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਉਠਾ ਕੇ ਕਹਿਣਾ, ਈਮਾਨ ਬੁਲੰਦੀ ਤੇ ਨਾ ਜਾਏ ਜੁਮਲਾ ਸੁਣਨ ਤੋਂ ਬਾਅਦ। ਮੇਰਾ ਜੁਮਲਾ ਵਾਪਿਸ ਕਰ ਦਿਆ ਜੇ ਤਵੱਜੋ ਦੇ ਨਾਲ। ਫਰਿਸ਼ਤੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਦੱਸ ਇਹ ਸੋਹਣੀ ਸੂਰਤ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ। ਉਸ ਆਖਿਆ ਬੋਲਣ ਲੱਗਾ, ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਇਆ ਨਾ ਨਾ ਫਰਿਸ਼ਤਿਓ, ਇਹਨੂੰ ਨਾ ਪੁੱਛੋ ਕਿ ਮੈਂ ਕੌਣ ਹਾਂ, ਮੈਂ ਦੱਸਣਾ ਇਹ ਕੌਣ ਹੈ। حضرات جناب والی میں بات عرض کر رہا، میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے آقا نے فرمایا نہ پوچھو کہ میں کون ہوں، سرکار نے فرمایا میں دسنا ہے کون ہے، اے کون ہے، میرے کریم
کریم آقا نے فرمایا میرا ایمان ہے حافظ بشارت علی صاحب اور انہوں نے برادران دے والد محترم ساری زندگی مدینہ والے دا میلاد کر دے رہے میرے آقا نے فرمایا انہوں نہ پوچھو میں کون میں کون میں دسنا اے کون ہے فرشتیاں عرض کیتی آقا اے کون ہے فرمایا اے میرا او غلام ہے جڑا ساری زندگی میلاد سنتا وی رہیا ہے میلاد پڑھتا وی رہیا ہے جڑا میلاد پڑھے آقا اونوں وی جان دین جڑا میلاد سنے آقا اونوں وی جان دینے تو دوستو میں آخری بات پیش کرنا کہ والدین دا کی مقام جو حکم ہویا اور پھر میں اجازت چاہنا کہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر ایک بندہ حاضر عرض کیتی آقا میں قسم کھا بیٹھا کہ جنت دا دروازہ وی چوماں گا تے حور دی پیشانی وی چوماں گا تے میرے آقا نے فرمایا قسم کھا دی تے جا پھر ہن جنت دا دروازہ وی چوم لے تے حور دی پیشانی وی جا کے چوم لے تے رو کے آندا کملی والیا ہن خیال آیا جنت دا دروازہ کتھوں لے آواں تے حور دی پیشانی کتھوں لے آواں اگر اے قوت سماعت ٹھیک ہوئے تے پھر ڈنڈی نہ ماریا جے اے جملہ کسے دی ڈنڈی مارن والا وی نہیں دے میرے کریم آقا نے فرمایا کدھر آیا ہے آقا قسم کھا بیٹھا جنت دا دروازہ چوماں گا حور دی پیشانی چوماں گا میرے کریم آقا نے فرمایا پھر عرض کیتی آقا میں جنت دا دروازہ چومنے میرے آقا نے فرمایا جا اگر جنت دا دروازہ چومنے اپنے باپ نو اپنے ابا جی نال اختلاف تے نہیں نہ کسے دا وی تے پھر باپ دی شان سن کے وی بولیا کرو ہر بندہ ہی آکھی جائے گا ماما ٹھنڈیاں چھاواں پیو دے منہ تے کیڑا سورج نکلیا ہے پیو دا وی بڑا مقام ہے اگر جتنا ابے نال پیار ہوے بس اتنے ذوق نال بولیا جے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سرکار نے فرمایا اگر جنت دا دروازہ چومنے اپنے ابے نو جا کے اپنے ابے نو جا کے آ جڑی پروٹیاں دے درمیان جگہ میرے آقا نے فرمایا ایتھے جا کے چوم لے چومن تو بعد انجے سمجھی جیویں جنت دا دروازہ چوم کے آ رہا ہے جیویں جنت دا دروازہ جڑی بروٹیاں دے درمیان جگہ ہے یا رسول اللہ جی ابا حاجی ہوے تاں چومی ہے کہ ابا نمازی ہوے تاں چومی ہے کہ ابا خطیب تے امام یا پیر ہوے تے تاں چومی ہے میرے آقا نے فرمایا حاجی نمازی ہونا شرط نہیں ابا ہونا شرط ہے ابا ہونا شرط ہے اے نہیں کہ ابا جی کہ پیر صاحب ہون تے تاں چومنا دے میرے کریم آقا فرمایا بروٹیاں دے درمیان آ جڑی جگہ نوجوانو ایتھے جا کے چوم لینا چومن تو بعد انجے سمجھنا جنہیں جنت دا دروازہ چوم کی آ رہے ہو عرض کی تھی آقا حور دی پیشانی چومنی ہے میرے آقا نے فرمایا اپنی ماں دے پیرا دیا جا کے تلیاں چوم لے انجے سمجھی جنہیں حور دی پیشانی چوم کی آ رہے ہو جدے تلیاں دے پیراں دے تلیاں دا اتنا مقام ہے اوئے سستی دے سر دا کی شان ہوئے گا وہ بندہ اتھو گیا نہیں روئی جائے آقا دے سامنے کھلو کے آقا فرمایا جاندہ نہیں عرض کی تھی سونیا جاواں تے میں تاں جے میری اماں ہوئے جاواں تے تاں جے میرا ابا ہوئے مدینے دے تاجدارہ نہ میری ماں ہے نہ میرا باپ ہے آقا میں کدھا جا کے متھا چوما تے کدھے جا کے میں پیر چوما دنیا ڈاڈی تے اسی ماڑے ایتے ڈر دے اف نہیں او کر دے دنیا ڈاڈی دنیا ڈاڈی تے اسیاں ماڑے اے
کر دیں گے او تر جامل او تر جامل او پاپے جنا دے او نا جیوں دے ماں پیو دنیا تو ٹر دے او کوئی پتر کہہ کے نہیں جے بلاندا او کوئی بسم اللہ کہہ کے اگو استقبال نہیں جے کردا بندہ سویر دا گیا شامی گھر آوے توجہ دے نال آخری جملے کہہ رہا سویر دا گیا شامی گھر آوے بیوی پوچھ دی ہے کی کمایا ہی اولاد پوچھ دی ابا کی لے آندا ہی بھنا بھرا پوچھ دے نا کی بچایا ہی خدا دی قسمے اکھ پتھر دی نہ ہوے تے گلی ہو جائے گی ایک جنابے والی ایک ماں اور باپ جڑے پوچھ دے نے گجاب بھی کھادا ہی کہ نہیں کھادا تو آؤ دوستاں نے عزیز ان ہستیاں دی ادب اور انہاں دا حیا کر لو کیونکہ میرے کریم آقا نے فرمایا جدے تے جدی ماں راضی ہے ابا راضی ہے اودے تے خدا بھی راضی ہے مدینے دا تاجدار بھی راضی ہے اللہ میری اور آپ کی حاضری قبول فرمائے وما علینا الا البلاغ المبین لاسانی ساؤنڈ سسٹم اللہ کریم دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے